کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. السلام عليڪم گڊ مارننگ سڀني کي ڀليڪار چوندس اوهان جي پنهنجي پروگرام سلام سنڌ ۾. شازيه ڪريم جيلاني هميشه جيان اوهان سان گڏ آهي ۽ ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آهي اهڙن ڪمن ۾ ته ماڻهو ڳالهين ۾ مصروف هوندو آهي ۽ خبر پوندي آهي ته اسان آن ايئر اچي ويا آهيون سو لائيو پروگرامز ۾ اهي شيون نه ٿين ته پوء باقي ڇا ٿئي سو ان ڪري اسان آف ايئر به الاهي گهڻي اسان جي ڪچهري هلندي رهندي آهي مهمانن سان گڏ ۽ آن ايئر به هلندي رهندي آهي ڪجهه شيون ته ائين ٿيندو آهي ته آف ايئر ڊسڪس ڪري ويندا آهيون ۽ آن ايئر رهجي وينديون آهن ڪجهه شيون آن ايئر ڊسڪس ڪري ويندا آهيون وري آف ايئر انهن تي ڳالهه ٻولهه هلندي رهندي آهي سو اهي سڀئي شيون آهن جيڪي اسان جي پروگرام کي ملي ڪري تمام گهڻو خوبصورت ٺاهين ٿيون ۽ خوبصورت ٺاهين ٿيون تڏهن توهان اسان جي پروگرام کي پسند ڪيو ٿا لائيڪ ڪيو ٿا سو ان جي لاء اوهان جي بيحد ٿورائتي آهيان ۽ اوهان جو فيڊ بيڪ هميشه سلام سنڌ جي آفيشل فين پيج تي مون کي ملندو آهي ۽ جڏهن به ملندو آهي ته يقين ڪيو ڏاڍي خوشي ٿيندي آهي ۽ ڏاڍو سٺو لڳندو آهي ته اوهان جي راء اسان تائين پهچي ٿي ۽ هميشه اوهان جو جيڪو فيڊ بيڪ هوندو آهي اهو پازيٽو هوندو آهي ۽ اسان جي پروگرامز کي توهان تمام گهڻو پسند ڪندا آهيو سو انهي ڪري اسان جي ڪوشش هوندي آهي ته اسان اوهان جي لاء ڊفرنٽ قسم جا پروگرام کڻي اچون جنهن ۾ ڪجهه ميوزيڪل پروگرامز هوندا آهن شعر و شاعري ادب آهي يا جيڪڏهن اسان خدمت خلق جي ڳالهه ڪيون ٿا ماڻهن جي ڳالهه ڪيون ٿا ايون هر ٽاپڪ مون کي نٿو لڳي ته هن مهل تائين هڪ ڏيڍ سال جي ڪريئر ۾ مان ڪو اهڙو ٽاپڪ هوندو جنهن تي اسان نه ڳالهايو هوندو پر جيڪي شيون رهجي وڃن ٿيون انهن تي به ڪوشش هوندي آهي ته اسان نظر ثاني ڪيون ۽ اڄوڪو جيڪو موضوع آهي اهو پنهنجي نوعيت جو تمام گهڻو اهم موضوع آهي ڇو جو اڄوڪي دور ۾ انسان جي انسان وٽ ايترو ٽائيم ڪونه آهي ته هو صرف پنهنجي گهر وارن جي خدمت ڪري سگهي يا پنهنجا جيڪي ساٿي آهن پنهنجا دوست آهن انهن جي مدد ڪري سگهي ۽ خاص ڪري اسان انسان ايترا بي حس ٿي ويا آهيون جو يقين ڪيو جيڪڏهن رستي تي يا روڊ تي ڪو ايڪسيڊنٽ ٿيل هوندو آهي ته بجاء ان جي جو اسان ان ماڻهو کي وقت تي اسپتال پهچايون يا فرض ڪيو ڪڏهن ته ائين ٿيندو آهي ماڻهن جا لٽا به ڦاٽي پوندا آهن ته ان کي ڍڪيون ان تي ڪو لٽو وجهون اسان سيلفيون ڪڍڻ ۾ مصروف هوندا آهيون وڊيو ٺاهڻ ۾ مصروف هوندا آهيون ان کي فورن وري اپلوڊ ڪرڻ ۾ بزي هوندا آهيون ته هي هتي واقعو ٿيو آهي هاڻي هي ڏسو هي تماشو هتي جاري آهي. ته براء مهرباني انسانيت کي ايترو به نه ڪيريو جو توهان سڀاڻي جيڪڏهن توهان تي ڪو ڏکيو وقت اچي ته پوء توهان جي زندگي تمام گهڻي مشڪل ٿي وڃي. سو اڄوڪي پروگرام ۾ اسان ڪوشش ڪنداسين ته ڳالهايون ته هڪ ٻئي جي مدد اسان ڪيئن ڪري سگهون ٿا ۽ ڪو دور هوندو هو جڏهن ماڻهو هڪ ٻئي جي مدد ڪرڻ جي لاء پنهنجي گهر کي وساري ڇڏيندا هيا پنهنجي ذاتي زندگي ۾ جيڪو عيش و آرام انسان کي کپي ٿو انهن سڀني شين کي سائيڊ تي رکندا هيا ۽ ٻين جي مدد ڪندا هيا ۽ اڄوڪي دور ۾ اسان چئون ٿا نه بابا پنهنجي مدد ڪيون اها ئي وڏي ڳالهه آهي باقي دنيا سان اسان کي ڪو مطلب ڪونه آهي. سو خير ڪوشش ڪنداسين ته اڄ اسان ان حوالي سان ڳالهايون ته انهن سڀني جذبن کي، انهن ڪيفيتن کي ڪيئن اسان پنهنجي اندر داخل ڪري سگهون ٿا، ڪيئن پنهنجي اندر انهن شين کي آڻيون ته جي اسان ٻين جي مدد ڪيون ۽ سڀاڻي جيڪڏهن الله نه ڪري ته ڪنهن جي زندگي ۾ اهڙو ڏکيو وقت اچي ۽ جيڪڏهن اچي ٿو ته ٻيو ماڻهو به اسان جي مدد جي لاء تيار هجي ڇو جو اهي جذبا آهن جيڪي انسان جي وچ ۾ ڪنيڪشن کي مضبوط ڪن ٿا. سو اسان سان گڏ موجود مهمان موجود آهن انهن سان اوهان جي ملاقات ڪرائيندس اوهان جون لائيو ڪالز پڻ هونديون اڄوڪي پروگرام ۾ سو اوهان کي ٻڌائيندي هلان ته سائين جن جو تعلق الشريف الشريف فائونڊيشن سان آهي ۽ هڪڙي اهڙي فائونڊيشن آهي تنظيم آهي جيڪا ماڻهن جي مدد ڪندي آهي خدمت ڪندي آهي هاڻي مدد جا مختلف پهلو آهن انهن پهلوئن تي اسان ڳالهائينداسين سو اسان سان گڏ موجود آهي جناب پرويز اقبال آرائين صاحب السلام عليڪم ڪيسي هين آپ اور سب سي پهلي تو آپ کو ويلڪم ڪهين گي بهت شڪريه آپ ني اپنا خاص وقت همين ديا ڪوشش ڪرين گي ڪي آج هم مدد ڪي اوپر بات ڪرين ڪي انسانو ڪي يا ايڪ دوسري ڪي مدد هم ڪس طريقي سي ڪرين تو thank you so much ڪي آپ ني اپنا خاص وقت ديا ۽ ويورز اوهان کي ٻڌائيندي هلان ته ٻيا جيڪي مهمان آهن ماشاءالله تمام ننڍڙا آهن يقين ڪيو جڏهن آف ايئر مان انهن جو آواز ٻڌو مان ننڍڙي کي فورن چيو اري ماشاءالله ڇو جو مونکي الائي گهٽ آواز پسند ايندا آهن جيڪڏهن پسند ايندا آهن ته مان فورن اتي تعريف ڪندي آهيان ماشاءالله جيڪي ننڍڙا ٻه موجود آهن انهن جو آواز ايترو ڪمال جو آهي جڏهن اوهان ٻڌندو ته اوهان پاڻ ئي چوندو ته واه مان بلڪل صحيح پئي چوان ۽ مان ڪا غلط ڳالهه نه پئي ڪيان ۽ ماشاءالله ايترا ٽيلنٽيڊ آهن ۽ ننڍڙا آهن ان جي باوجود سر کي ايترو سمجهن ٿا وري صوفي جيڪو راڳ آهي اهو اونئن ئي پنهنجي نوعيت جو تمام گهڻو مشڪل راڳ آهي ان تي ڪمانڊ هجڻ اها به هڪڙي وڏي ڳالهه آهي سو اسان سان گڏ موجود آهي هڪڙي هڪڙو ڪاڪڙو ته ماشاءالله تمام وڏي گهراڻي سان تعلق رکي ٿو عثمان فقير سولنگي صاحب کي اوهان ٻڌو هوندو جيڪي هن مهل هن دنيا ۾ ڪونه آهن الله سائين انهن کي جنت نصيب فرمائي انهن جو فرزند آهي غلام حسين سولنگي السلام عليڪم حق موجود ۽ اوهان کي ڀليڪار چونداسين اوهان سان گڏ جيڪو ٻيو فنڪار موجود آهي راجا مسرور سولنگي السلام عليڪم اوهان کي ڀليڪار چونداسين thank you سو مچ اوهان اسان سان گڏ موجود آهيو ۽ اڄ اوهان جي آواز کي ٻڌنداسين اميد ڪيان ٿي ته اوهان جو آواز ۽ انداز هن ويوورز کي تمام گهڻو پسند ايندو ۽ ان کان پوء هميشه جيان محرم. ناز صاحب موجود آهي. السلام عليڪم محرم صاحب، اوهان کي welcome چونداسين. آصف علي صاحب موجود آهي. Thank you so much Asif صاحب، هميشه آپ هماري ساٿ موجود هوتي هين. جي ويورز، ۽ ان کان علاوه ڍولڪ تي موجود آهي، اهو به ماشاءالله تمام گهڻو ننڍڙو آهي، پر جڏهن توهان ڍولڪ انهن کي پلي ڪندي وڄائيندي توهان ڏسندو ته يقين ڪيو مان ته حيران هيس جڏهن مان ان کي ڏٺو. سو اسان سان گڏ موجود آهي عنايت علي مڱڻهار. السلام عليڪم بابو، اوهان کي ڀليڪار چونداسين. ۽ اڄ يقين ڪيو مان حيران آهيان ڇو جو ايترا ننڍڙا آهن، چوندا آهن نه ڇوٽا پيڪيٽ بڙا ڌماڪا، ته اڄ اهو ئي ڪجهه ٿيڻ وارو آهي. سو thank you so مچ، اوهان سڀئي اسان سان گڏ موجود آهيو. ۽ منهنجي خيال ۾ هڪڙو شارٽ بريڪ آهي، سو بريڪ ڏانهن وڌنداسين. بريڪ کان پوء جڏهن واپس اينداسين ته پوء ڪلام ۽ ڪچهري ٻئي شيون بلڪل اسان جي پروگرام ۾ هونديون. سو وڌون ٿا هڪڙي شارٽ بريڪ ڏانهن، ڏسندا رهو اوهان جو پنهنجو پروگرام سلام سنڌ. منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. جي ويورز، هڪڙو شارٽ بريڪ هيو، اسان واپس اچي چڪا آهيون ۽ چانهه جو گرما گرم ڪپ منهنجي هٿ ۾ آهي. هوپ توهان جي گهرن ۾ به چانهه تيار ٿي وئي هوندي. خير ڪجهه ماڻهن ته بغير بنا صلاح ڪئي مون کان به پهريون چانهه پي ورتي هوندي. خير ڪائي ڳالهه ناهي، الله ڪندو ته توهان هميشه جلدي چانهه پيئندو، ڇو جو اسان ته خير هن ٽائيم تائين ٽي ڪپ پي چڪا هوندا آهيون. سو توهان جيڪڏهن هاڻي نه هڪڙو ڪپ پيو ته اها به سٺي ڳالهه آهي. خير خدمت ائين ڪرڻ کپي ته ماڻهو ڪم از ڪم صلاح ڪري. سو ڳالهه ٻولهه کي اسان اڳتي ڪنٽينيو ڪنداسين. پرويز اقبال آرائين صاحب موجود آهي. سو سر سب سي پهلي تو آپ سي يه جاننا چاهون گي ڪي الشريف فائونڊيشن ڪتني عرصي سي ڪام ڪر رهي هي اور ڪجهه بتائيي ڪي ڪون ڪون سي ڪام هي جو ڪي آج ڪل آپ لوگ ڪر رهي هي ماشاء الله. السلام عليڪم وعليڪم ميڊم السلام. همارا جو اداره هي وو پڇلي ايڪ سال سي پراپر وي پي رجسٽرڊ هو ڪي ڪام ڪر رها هي. گريٽ. ويسي انسانيت ڪي خدمت تو مين پريويس 20 سال سي ڪر رها هون اور اس وقت همارا اداره آل پاڪستان ايمبولنس ڪي حوالي سي مين ڪام ڪر رها هي. اس ڪي علاوه روڊ ايڪسيڊنٽ اٺانا، لاوارث ميتين اٺانا جن ڪي ڪوئي والي وارث نهين هي ان ڪو سرد خاني تڪ ڊيٿ باڊي پهچانا، ڪفن فراهم ڪرنا، اس طرح ڪي تمام شعبي شامل هين. تو اس ڪي ساٿ ساٿ جو لوگ بي روزگار هين ان ڪو روزگار فراهم ڪرنا، جو بچيان گهرون مين بيٺي هين ان ڪو ٽريننگ دينا ووڪيشنل سينٽر ڪي حوالي سي وہ هم ان ڪو فراهم ڪر رهي هين. اس ڪي علاوه بچي جو هي اسڪول نهين پڙھ سڪي، مدرسه نهين پڙھ سڪي، ان ڪو نجي ٽريننگ هم ديتي هين ڪمپيوٽر وغيره ڪي، ڪمپيوٽر ڪي ٽريننگ حاصل ڪر ڪي باعزت روزگار اپنا ڪرين تاڪه جو مانگني ڪي لعنت هي وہ ختم هو. هماري ڪوشش هي ڪي اپنا هنر ان ڪي هاٿ ۾ هو، هنر سيکين اور اپنا ڪام ڪرين. ڪيونڪه آج ڪل لوگ ڊپينڊ ڪرتي هين مانگنا، مانگنا ايڪ بهت بري لعنت هي، هم چاهتي هين جو بچيان، جو بچي، جو خواتين جس طرح همين ملتي هين، جو مانگني ڪي ليي باهر نڪلتي هين، هم انڪو اپني اداري مين لي ڪي آتي هين، انڪو فري ايڊميشن ديتي هين، انڪو پورا ڪورسز سکاتي هين، اس ڪي بعد اگر ڪوئي ليڊيز هي اس ڪو سلائي مشين هم همارا اداره ديتا هي تاڪه اپني گهر مين بيٺ ڪي روزگار سيکي، اسي طريقي سي بچه هي ڪوئي اگر ڪام سمجهتا هي سيکتا هي ڪمپيوٽر ڪا اس ڪو ڪمپيوٽر ديتي هين تاڪه گهر بيٺ ڪي فوٽو شاپ يا اردو ٽائپنگ انگلش ٽائپنگ اس ٽائپ ڪا جو ڀي ڪام لي ڪي وو اس مين اپنا روزگار ڪما سڪي، اگر وو ڀي پاسيبل نهين هي اس ڪو هم روزگار ڪي ڀي گرنٽي ديتي هين روزگار ڀي لي ڪي ديتي هين. اس ڪي علاوه ميرج بيورو ڪا شعبه هي ميچ ميڪر هم الله ڪي فضل و ڪرم سي ڪوئي 10 سال سي مين يي ڪام ڪر رها هون 10 تو 300 سي زائد شاديان هم ڪروا چڪي هين. ڦر اجتماعي شاديان جو بچي بچيان جو بلڪل مستحق هين جن ڪا ڪوئي نهين هي تو ان ڪو هم اپني جي جي ان ڪو هم اپني اداري ڪي ڪسٽڊي مين ان ڪي اجتماعي شادي ڪرواتي هين. تو اس علاوه ميڊيڪل ڪي ڪجهه لوگ آتي هين جن ڪي پاس بلڪل دوائي ليني ڪي پيسي نهين هين. همارا اداره ڪوشش ڪرتا هي يا تو ڪسي اڇي هاسپيٽل مين اسي ريفر ڪر the يا اس ڪي هم پراپر جو هم ٽريٽمينٽ ڪروائين. ٺيڪ تو آپ ڪي اپني هاسپيٽلز وغيره ڀي آپ لوگون ني قائم ڪيي هين يا. همارا انشاء الله آني والي ايڪ دو مهينو مين پراپر بن جائي گا ليڪن اس پي ڪام هو رها هي في الحال او پي ڊي هو رهي هي. ماشاء الله ڪيا ڪهني اور جتني اخراجات هوتي هين لازم هي شادي ڪوئي آسان ڪام تو نهين اتنا سارا جهيز دينا ڪيونڪه آج ڪل بيٽي دينا لوگون ڪي ليي اتنا زياده خاص نهين هي. ليڪن اس ڪي ساٿ جو چيزين چاهيي وو زياده اهميت ڪي حامل هوتي هين تو وو ساري چيزين ڪس طريقي سي آپ مينيج ڪرتي هين. ميڊم اپني مدد آپ ڪي تحت هي ڪجهه مهير حضرات هين وو ڪهتي هين جي همين آپ ظاهر نهين ڪرو همارا نام اوپن نهين ڪرو هم الله ڪي رضا ڪي ليي ڪام ڪرتي هين تو هم ڀي ڪهتي هين ڪي آپ جو چيز دينا چاهتي هين همين ڀلي ڪيش نه دو هم چيزين پروائيڊ ڪر ڪي the دو تو هم اس طريقي سي سب ڪو مينيج ڪرني ڪي ڪوشش ڪرتي ڪيا بات هي ماشاءالله بهت خوب سو مزيد گفتگو ڪو هم ڪنٽينيو ڪرين گي ۽ ويورز اسان سان گڏ غلام حسين صاحب به موجود آهي. مان صاحب ان ڪري پئي چوان جو توهان جو آواز توهان جو انداز ۽ توهان جو ٽيلنٽ مون کان ته الائي گهڻو آهي سو ڪيتري عرصي کان توهان ڳايو پيا ڇو جو اڃا ماشاءالله توهان هيترڙا آهيو. 2 سال کان ۽ 2 سال ۾ ايترو رچاء ايتري گهرائي ماشاءالله سکو ڪنهن کان پيا؟ استاد ساجد سولنگي کان. اوهان ٻئي؟ جي. انهن جا ئي شاگرد آهيو؟ جي. ۽ توهان ته هن کان ننڍا به لڳو ٿا، توهان ڪيتري عرصي کان ڳايو پيا؟ مون کي تقريبن 2 سال ٿي ويا آهن. 2 سال ٿي ويا آهن. زبردست، مطلب هي ننڍڙا ننڍڙا ٻن ٻن سالن کان وڄائن پيا، يقين ڪيو توهان ته وڏن وڏن کي مات ڏئي ڇڏي آهي ۽ هن مهل جيڪي به وڏا وڏا فنڪار توهان کي ٻڌندا نه اهي چوندا هاء الله اسان جو اسان جي سيٽ ته جلدي کسجڻ واري آهي. سو اسان چاهينداسين ته پروگرام جو آغاز ڪلام سان ڪيو وڃي. سو سر آپ بتائين آپ موسيقي سي ڪتنا شغف رکتي هين؟ رکتي هين شوق. ڪيا زياده سنتي هين آپ؟ ميڊم سنني کا ٽائم هي نهين ملتا مين بهت بزي ميري لائف هي مين ايڪ منٽ بهي اگر مجهي ملتا هي تو مين انسانيت ڪي خدمت ڪي لئي سوچني ڪي ڪوشش ڪيا بات هي ڪيا بات هي چلين تو آج هم ايسا ڪرتي هين ڪي آپ ڪو آج موسيقي سنواتي هين ها بلڪل هي نا سنڌ ڪي موسيقي ويسي مشهور هي. جي ڪهڙو ڪلام ٻڌائيندو آغاز ۾؟ اسان جي مرشدن سائين بابا حسين لغاري صاحب جن جي اها هڪ مداح آهي جيڪا توهان جي سامهون پيش ڪيون ٿا. جي بسم الله. مديني جا گهوٽ مديني جا گهوٽ سڻ اسان جا سڏڙا. ڀر مبارڪ پير هي عاصي اوهان جي آسري هو لا مديني جا شير سڻ اسان جا سڏڙا. ڪج محمد موٽ هي آسي تنهنجي آسري ڀولا. مولا مون کي نصيب ڪر زيارت رسول جي مولا مون کي نصيب ڪر زيارت رسول جي من ۾ اٿم مدا مدا من ۾ اٿم مدا من ۾ اٿم مدا مدا من ۾ اٿم مدا من ۾ اٿم مدا مدا قربت رسول جي مولا مون کي نصيب ڪر زيارت رسول جي. مون کي آهه پهرين دم يثرب جي پار جي مون کي آهه پهرين دم يثرب جي پار جي جيئري ڏسان اکين سان تربت رسول جي جيئري ڏسان اکين سان تربت رسول جي. من ۾ اٿم مدا مدا من ۾ اٿم مدا من ۾ اٿم مدا من ۾ اٿم مدا من ۾ اٿم مدا. سڀني کان وڌيڪ ئي ڪو عزت رسول جي، سڀني کان وڌيڪ ئي ڪو عزت رسول جي. من ۾ اٿم مدام مدام، من ۾ اٿم مدام، من ۾ من ۾ اٿم مدام، من ۾ اٿم مدام مدام محبت رسول جي. مولا مون کي نصيب ڪر زيارت رسول جي. بابل جي آرزو ڪري پوري تون يا خدا، بابل جي آرزو ڪري پوري تون يا خدا. محشر ۾ ٿئي عطا مون کي شفاعت رسول جي، محشر ۾ ٿئي عطا مون کي شفاعت رسول جي. من ۾ اٿم مدام مدام، من ۾ اٿم مدام، من ۾ اٿم مدام، من ۾ اٿم مدام، من ۾ اٿم مدام مدام محبت رسول جي. مولا مون کي نصيب ڪر زيارت رسول جي. سبحان الله، تمام خوبصورت ڪلام ۽ تمام سهڻو انداز اوهان ٻنهي جو ماشاءالله، ۽ هر هڪ پنهنجي پنهنجي حصي جو ڪم ايتري خوبصورتي سان ڪيو، يقين ڪيو جو مان بس ايترو چئي سگهان ته توهان واقعي لاجواب آهيو ۽ ايتري ميچورٽي ماشاءالله آواز ۾ هن ههڙو آواز پيدا ڪرڻ جي لاء، هن آواز تائين پهچڻ جي لاء يقين ڪيو وڏن وڏن فنڪارن جون پوريون عمريون لڳي وينديون آهن ۽ ماشاءالله الله سائين توهان کي ايترو سٺو آواز ڏنو آهي، صرف ٻن اڍائي سالن جي اندر اندر توهان جي آواز ۾ ايتري پختگي آهي، ايتري ميچورٽي آهي، ماشاءالله لاجواب. سر آپ ڪيا ڪهين گي؟ نهين ماشاءالله بهت اڇي آواز هي. پسند آئي آپ کو؟ آني والي وقت ڪي ماشاءالله بڙي ماشاءالله ڪيا ڪهني. سو گفتگو کو آگي ڪنٽينيو ڪرين گي بٽ ويورز ٽائيم آهي هتي هڪڙي شارٽ بريڪ جو، وڌنداسين بريڪ ڏانهن، ڏسندا رهجو سلام سنڌ. منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. جي ويورز هڪڙو مختصر بريڪ هئي، بريڪ کان پوء اسان واپس اچي چڪا آهيون. سو اسان جي اڄوڪو جيڪو موضوع آهي اسان جو اهو آهي ٻين جي مدد ڪرڻ. سو ٻين جي مدد اسان ڪيئن ڪري سگهون ٿا. سو آپ سي جاننا چاهون گي سر ڪي آج ڪل لوگ ايڪ دوسري ڪي مدد ڪرني سي ڪجھ زياده هي گهبراتي هين تو اس ڪنيڪشن ڪو ڪيسي بحال ڪيا جائي ڪيونڪه اس سي پهلي اگر ماضي ڪي بات ڪي جائي تو لوگ ايڪ دوسري ڪي مدد ڪرنا اپنا فرض اور ذمه داري سمجهتي ٿي ليڪن آج ڪل پڙوس مين ڪوئي مر رها هو ليڪن دوسري ڪو اگلي ڪو ڪوئي سروڪار نهي هوتا اس سي. يي آپ ني اڇا ڪوئسچن ڪيا. اصل مين هم ڊپينڊ ڪرتي هين دوسرون پي، دوسرون ني ڪيا ڪيا، جبڪه همين ايسا نهين سوچنا چاهيي. جيسي آپ پهلي بات ڪر رهي ٿي روڊ ايڪسيڊنٽ هوتا هي، لوگ سيلفيان بناني ڪي چڪر مين لگي هوتي هين اور اپني تصويرين اپلوڊ ڪر رهي هوتي هين، تو اس طرح هي هي هماري رضاڪار پهنچتي هين تو هماري رضاڪارون ڪو بڙي پرابلم هوتي هي مطلب پهنچني مين، ايڪسيڊنٽ پهنچني مين ڦر ان ڪو اٺاني مين، يعني وهان ڪي جو لوگ هين ان ڪو اٺاني مين هيلپ نهين ڪر رهي هوتي، يعني هماري رضاڪارون ڪو اپني مطابق ڪي تحت جگه ڀي ليني پڙتي هي اور ان ڪو گاڙي مين ڀي لوڊ ڪرنا پڙتا هي ڦر قريبي هاسپيٽل مين پهنچانا ڀي پڙتا هي. يعني وهان ڪي جو قريبي لوگ هين وو اپني سيلفيان بناني مين، تصويرين بناني مين، اپلوڊ ڪرني مين اس طرح لگي هوتي هين. اور دوسري بات يه ڪي هم ڪوشش ڪرتي هين ڪي دوسرا آدمي يه ڪام ڪري، دوسرا ڪيون ڪري؟ اگر هم دوسرون پي تنقيد ڪرني ڪي بجائي اپني آپ ڪو ٺيڪ ڪر لين ڪي يار هم ني ڪرنا هي تو مين نهين سمجهتا يه ويلفيئر ڪا ڪام ڪم ڪسي دوسري ڪي محتاج صحيح مطلب ڪسي تنظيم ڪي ضرورت محسوس هو يا ڪوئي اداره اس طرح ڪا جوڙا جائي. ڪوئي ڀي ڪام هوتا هي هم ڪهتي هين فلان آدمي ڪري گا يا هماري حڪمران هين يا هم سي سينئر آدمي هين انهون ني ڪيا ڀي انهون ني ڪيا آپ ڪر لو. ٺيڪ. آپ ڪوشش ڪرو اگر وو ان ڪو نهين اويئرنيس هي تو آپ ايڪ اڇا ڪام ڪر ڪي ان ڪو ايڪ پيغام پهچائو ڪي يار آپ ني هم ني ڪيا هم ني اڇا ڪام ڪيا تو يه اسي سي هي صحيح معاشري ڪي اصلاح هوتي هي. ڪيونڪه اڪثر مين ني ديکها هي مين ني اپني آنکون ڪي سامني ڪجھ حادثات اس طرح ڪي ديکهي هين ڪي اڪثر لوگ جو ڪهتي هين نا ڪي مطلب. कोई बंदे का एक्सीडेंट हुआ वहाँ पर, तो वो बजाय इसके कि वो 50 बंदे मिल के उस बंदे को उठा लें, तमाशा बने होते हैं, तमाशाई बने ऐसे ही होते है, हैं, बस सही वो कह रही देख हैं। रहे होते हैं। इवन किसी के कपड़े फट रहे हैं, चाहे वो खातून हो या मर्द कोई हो, तो इतनी किसी को तौफीक नहीं होती कि अपना कोई जो आपने मुफरल पहना होता है या जो चीज़ आपके पास, कोई कपड़ा आपके पास होता है, आप उसके ऊपर ढक तो दो एटलीस्ट, नहीं, उसका भी इंतज़ार कर रहे होते हैं कि कोई तंजीम आएगी, कोई फाउंडेशन आएगी तो उसके ऊपर फिर वो वाइट चादर डालेगी या जो भी सिलसिला होगा। तो ये पता नहीं क्यों बेहिस हो गए हम लोग। ढकने के अलावा जो उसके करीबी अगर लेडीज़ है उसका पर्स होगा वो चेक करेंगे, मोबाइल पकड़ने की कोशिश करेंगे, कोई लॉकर छीनेंगे सोने की और- हाँ, तो वो यानी वो उनको ये नज़र नहीं आ रहा होता कि कल इस जगह हम भी आ सकते हैं, तो वो फ़ौरन अपना मोबाइल वगैरह इकट्ठा करने के चक्कर में लोग होते हैं। अच्छा, आप कुछ बता सकते हैं अपने ओपिनियन के हवाले से कि क्या वजूहात हैं कि हम लोग इतने ज़्यादा बेहिस हो गए हैं? आपने सही सवाल किया। असल में हम डिपेंड करते हैं दूसरे आदमी काम क्यों नहीं करते, हम दूसरों के बजाय अपने आप को हम इस काबिल समझें और हम काम करें। मैं समझता हूँ कि आसानी से हम सारे काम कर सकते हैं। और दूसरी बात यह है कि हमारे हुक्मरान ऐसे हैं, हमारे फ़लाँ सियासतदान ऐसे हैं, तो अब भाई हम उनको तनकीद बनाते हैं, हम अपने आप को, अपने मुआशरे को, अपने गली मोहल्ले को हम तो ठीक कर सकते हैं ना। मिसाल हमारे पड़ोस में एक बंदा भूखा बैठा हुआ है और हम पेट भर के खाना खा रहे हैं, तो इसकी मैं तो नहीं समझता कि इसकी हमारे ऊपर बख्शिश हो जाएगी। तो हम बल्कि उसको उसके साथ हमदर्दी करने के हम उसको तनकीद का निशाना बनाते हैं, उसके ऊपर अपने आप को हाईलाइट करने की कोशिश करते हैं कि आपने हल्के कपड़े पहने, मैंने अच्छे कपड़े पहने, आपने हल्का खाना खाया, हमने अच्छा खाना खाया। ये तनकीद बनाते हैं, ये बेहसी की एक अलामत है। तो ऐसा नहीं होना चाहिए। बल्कि हमने तो मजहबी त्योहारों तक को मजाक बना दिया कि भाई तुम्हारा जो बकरा होगा वो 1.25 लाख का होगा तो मेरा उससे कम का है, मेरा तो फिर कम वो का उस पर मजाक बनेगा कि जी तुम्हारी तो इतनी औकात भी नहीं थी कि तुम अच्छा बकरा खरीद पाते। तो मतलब अब जो अल्लाह की राह में चीज़ आप कुर्बान कर रहे हो उसमें भी आपने फैशन को शामिल कर लिया कि भाई चीज़ें ठीक नहीं है। ये हम इस तरह करते हैं ना तो हम एक्चुअली कुर्बानी करने जा रहे होते हैं, लेकिन मैं नहीं समझता कि वो इस तरह दिखावे की कुर्बानी दिल की और ईमान की होती है, ज़्यादा महंगी और सस्ती चीज़ की नहीं होती। बिल्कुल सस्ती चीज़। इन ॻाल्हि ते सिंधीअ में हिकिड़ो शेर आहे त अॻे त पा न त मणनि खे बि मोट, ऐं शाह लतीफ़ सरकार जो इहो फरमान आहे त जेकॾहिं अलाह साईं जे हुज़ूर तव्हांजी काई शइ क़बूल थियणी हूंदी त उहा पा बि अॻी वेंदी, उन जे लाइ तव्हांखे मणनि जी ज़रूरत कोन पवंदी त तव्हांखे वॾे पैमाने ते कंहिं शइ खे कयो या वॾे पैमाने ते तव्हां अलाह जे हुज़ूर कंहिं शइ खे क़ुर्बान कयो। सो इहे शयूं कोन आहिनि। जेकॾहिं तव्हां दिलि सां 2 रुपया बि ख़ैरात कयो था ऐं तव्हांजा अघणा हूंदा त उहे बि तमामु घणी शइ आहे। सो इन्हनि शयुनि में न पवंदा कयो त हाणे महंगी शइ हुजे या सस्ती शइ हुजे। ऐं सर अक्सर चूँकि आप एक तंज़ीम रन कर रहे हैं इस वक्त और इतने ज़्यादा अखराजात होते हैं, बिजली का बिल या एक इदारा जब आप चला रहे होते हैं, फिर लोगों की खिदमत करना, एम्बुलेंस सर्विस और इज्तिमाई शादियाँ करवाना, तो इतना सारा अमाउंट, इतना ज़्यादा बजट आप किस तरीके से मैनेज करते हैं? मैडम हमने चंदा बॉक्स रखे हुए हैं, हम हमारे मुख्तलिफ जगह पे बॉक्सेस पड़े हुए हैं। फिर कुछ मुहैर हजरात हैं, हमें माहाना की बुनियाद पे थोड़ा थोड़ा अमाउंट देते रहते हैं। कुछ में मेरा अपना एक छोटा सा रियल बिजनेस है, रियल एस्टेट का, तो उससे मैं कुछ अर्न करके वो भी इसमें शामिल करता हूँ। तो इस तरीके से फिर कोशिश होती है कि पूरा हो जाए, लेकिन बाद को तो हमें प्रॉब्लम होती है। जैसे अभी हमारा नेक्स्ट प्रोग्राम जो है इसी मंथ का व्हील चेयर का है, व्हील चेयर और लेडीज़ के लिए सिलाई, जो बच्चियाँ घरों में बैठी हुई हैं या जो माजूर अफराद हैं उनको आने जाने में प्रॉब्लम है, उसके लिए हमारी तैयारी हो रही है। उसमें हमें प्रॉब्लम है चंदे वगैरह की, तो हम चाहते हैं कि मुहजिर हजरात से अपील भी हम करते हैं कि आएँ हमारा सिस्टम देखें, हमें ये चीज़ें प्रोवाइड करके दे दें, पैसे दे दें, जो जिस तरह वो मुनासिब समझ दें वो हमारे साथ बराबर खड़े हों, और बल्कि वो अपने हाथ से दें तो हमें अच्छा लगेगा। ठीक है, अच्छा, तो इसका मतलब ये है कि माशाल्लाह से इतनी बड़ी आप तंजीम चला रहे हैं तो लोग आगे होते हैं, कहते हैं कि कुछ लोगों में अभी भी ईमान बाकी है, सबको हम एक ही कटहरे में खड़ा नहीं कर सकते। लोग ऐसे हैं जो अभी भी अप्रिशिएट करते हैं, कुछ लोग हैं ज़्यादातर तो तनकीद का निशाना बनाते हैं, ये पैसे खा रहे होंगे, ये काम सही नहीं कर रहे होंगे, इन्हें शाही की तरफ नहीं जाएंगे, तनकीद की तरफ जाएंगे। लेकिन अभी कुछ लोगों में अमान बाकी है जो अप्रिशिएट करते हैं, खुश होते हैं, और वो अप्रिशिएट करना हमारे लिए किसी आज़ाद से कम नहीं होता। या चलें, कुछ तंजीमें ऐसी हैं जो खा भी रही हैं, लेकिन इसका ये मतलब नहीं, चलें अगर वो फ़र्ज़ करें 50 रुपये खा रही हैं, अगर 10 रुपये भी कहीं इस्तेमाल कर रही हैं तो बहुत बड़ी बात है भाई। सही कहा, लेकिन हमारे यहाँ अल्लाह के फजल करम से मैं ऑन एयर कह रहा हूँ, मैं हल्फिया कहता हूँ कि मेरे अदारे में कोई ऐसी बात क्या नहीं बात है, बल्कि तो हम देते हैं, इस अदारे में देते हैं, और मेरा छोटा सा रियल एस्टेट का काम है, उससे मेरा घर अच्छा चलता है। लेकिन मैंने कभी ऐसा सोचा ही नहीं, क्योंकि ये अल शरीफ जो है मेरे वाला साहब का नाम है, मोहम्मद शरीफ, माशाल्लाह। तो मैंने अपने वाला साहब के नाम से ये अदारा बनाया, मनसूब किया है। मैं कभी नहीं चाहूँगा कि इस नाम को कोई किसी भी लफ्ज़ में बुरा कहे, गलत कहे। और जबकि मेरा ईमान मजबूत होगा, मेरा स्टाफ मेरे साथ सही काम करेगा तो इंशाल्लाह, अगर मैं खुद अगर गलत काम करूँगा तो अपने स्टाफ को मना नहीं कर सकता। लाजिम है, आपने बड़ी अच्छी बात कही। मेरा रज़ाकार हैं, अल्लाह के फजल करम से मेरी बात को फॉलो करते हैं, जो कहता हूँ मानते हैं, उनको पता है कि सर अगर ऐसा चीटिंग नहीं करते तो हमें नहीं करने दें। सही। और हम जानते हैं कि जितने लोग आज आपको देख रहे हैं इस वक्त सलाम सिंध के जितने भी व्यूअर्स हैं आज आपको ज़रूर सराहेंगे कि माशाल्लाह आप इतना अच्छा काम कर रहे हैं। सो माशाल्लाह असां सां गॾु तमामु बहितरीन आवाज़ जा मालिक फ़नकार बि मौजूदु आहिनि। सो तव्हां खां हिकिड़ो कलाम ॿुधणु चाहींदासीं ऐं कहिड़ो कलाम पेश करणु चाहींदो राजा? असांजा मुर्शिद आदि सूफ़ी फ़क़ीर अलीगढ़ साईं जी शाइरी आहे, तव्हांजे साम्हूं पेश कंदा। जी बिस्मिल्लाह। आया की आया आया की आया बम जा सुपरी स्वालन सिकायल जा स्वालन सिकायल जा मु आखे अगाया उहे नैन निंदार ठरी पिया जे दुखन दुखाया हो बोले मिलाया मलहान हबीब मो करीब नाया जुदा बिनाया सजण पंजे के तो साण पाया सजण पंजे के तो साण पाया करीब नाया जुदा बिनाया करीब नाया जुदा बिना सजण पंजे के तो साण पाया सजण पंजे के तो साण पाया करीब नाया जुदा बिनाया करीब नाया जुदा बिना। मुझी मोहब्बत मेरी असना मुझी वफा ते यकीन रखना मुझी मोहब्बत मेरी असना मुझी वफा ते रखना सजदो हिन दिल कयो वा तबे के सजदो हिन दिल कयो वा ए पल भरो तब अवां तो आया ए पल भरो तब अवां तो आया करीब नाया जुदा बिनाया करीब नाया जुदा बिनाया। नजर करम जी करो नजर करीब आयो नजर कर। هجت نه حاجت هجت نه حاجت نه سگهندي آهيان. گدائي در جو منگتو سڏايان، گدائي در جو منگتو سڏايان، غريب ناهيان جدا به ناهيان، غريب ناهيان جدا به ناهيان. پرينءَ پنهنجي کي ٿو ساڻ پايان، پرينءَ پنهنجي کي ٿو ساڻ پايان، غريب ناهيان جدا به ناهيان، غريب ناهيان جدا به ناهيان. تمام سٺو ماشاءالله تمام بهترين. جي ويورز انهي سان گڏ وقت آهي هتي هڪڙي شارٽ بريڪ جو، سو بريڪ ڏانهن وڌنداسين، ڏسندا رهجو سلام سنڌ. منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ، منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. جي ويورز هڪڙو شارٽ بريڪ هو ۽ بريڪ کان پوء اسان واپس اچي چڪا آهيون. سو اسان جو اڄوڪو موضوع آهي ٻين جي مدد ڪرڻ، ٻين جي خدمت ڪرڻ ماڻهو ڪيئن ڪري سگهي ٿو. سو اوهان لائيو ڪالز جي ٿرو شامل ٿي سگهو ٿا پروگرام ۾، پنهنجي راء ڏئي سگهو ٿا ته اسان ڪيئن ڪري سگهون ٿا ٻين جي مدد، ڇو جو اڄڪلهه اهو عنصر هڪڙو اهڙو اهڙي شيء آهي جيڪا خبر ناهي ڇو ماڻهن مان نڪرندي پئي وڃي ۽ احساس مرندا پيا وڃن، بلڪه ائين چئجي ته انسانيت ئي ماڻهن جي اندران ختم ٿيندي پئي وڃي. ان کان وڏي ڳالهه اڃا مان ڪهڙي ڪري سگهان ٿي هتي، ڇو جو اها منهنجي خيال ۾ آخري حد هوندي آهي ۽ آخري حد تي وڃي ڪري اها ڳالهه ڪيان پئي ته اڄڪلهه ماڻهن جي اندران انسانيت مرندي پئي وڃي، ڇو جو انسانيت جو جذبو جيستائين انسان جي اندر زنده هوندو تيستائين يقين ڪيو ڪنهن کي منهنجي خيال ۾ بک تي رهڻ جي ضرورت ڪونه پوندي، ڪنهن کي ڪنهن کان پنڻ جي ضرورت ڪونه پوندي، ڪو ويچارو تڙپي تڙپي دم ڪونه ڏيندو روڊ تي يا ڪا اهڙي قسم جي ڪا سچوئيشن ڪونه هوندي. وڏي افسوس سان چوڻو ٿو پئي ته اسان حالانڪه مسلم ڪنٽري آهيون ۽ مسلمان هجڻ جي حيثيت سان به اسان جي اندر اهي جذبا هجڻ کپن پر اسان کان وڌيڪ خدمت جو جذبو ٻين ماڻهن ۾ آهي. توهان ٻين ملڪن ۾ هليا وڃو اتي جيڪڏهن ڪير جانور به جيڪڏهن ان کي ڌڪ لڳندو يا فرض ڪيو ڪنهن اهڙي ڪنڊيشن ۾ هوندو جو ان کي اسپتال پهچائڻ ضروري ٿي ويندو ته ان جانور جي لاء به هو حد هر حد تي ويندا آهن ۽ اسان انسان کي تڙپندو ڏسندا آهيون ان جي باوجود اسان ان کي ڪنهن اهڙي جڳهه تي ڪونه منتقل ڪندا آهيون جاتي هن جي خدمت ٿي سگهي جاتي هن انسان جي حياتي کي بچائي سگهجي ۽ جيڪڏهن ڪڏهن الله نه ڪري بلڊ جي ضرورت پوندي آهي ته اسان بلڊ ڏيڻ کان انڪار ڪندا آهيون پوء سئو بهانا اسان جي سامهون هوندا آهن سو پليز ٿوري انسانيت جيڪڏهن بحال ڪندو ته وڏي سٺي ڳالهه آهي. سو اسان سان گڏ موجود آهي پرويز اقبال آرائين صاحب ۽ اسان سان گڏ ٻه فنڪار به موجود آهن جن جو سٺو آواز اوهان ٻڌو پيا سو اوهان جي لائيو ڪالز جا منتظر آهيون ۽ اسان اڳتي وڌائينداسين پنهنجي ڳالهه ٻولهه کي جيڪو سلسلو اسان جو جاري هيو. پرويز صاحب اگر فرض ڪرين ڪوئي آپ ڪي هيلپ ڪرنا چاهي مدد ڪرنا چاهي تو ان ڪي ليي ڪيا طريقه ڪار هي؟ ميڊم اس ڪي ليي همارا هيلپ لائن نمبر هي 1027 1027 1027 هماري هيلپ لائن هي پي ڪال ڪرين همارا اسٽاف بلڪل حاضر ٺيڪ اور اگر ڪوئي آپ سي مدد لينا چاهي فرض ڪري ڪوئي لينا چاهتا هي تو هماري هيلپ لائن پي ڪال ڪر ڪي هماري آفيس آئين همين ايپليڪيشن لک ڪي دين اس ڪي جو ڀي پرابلم هي مطلب نيڊ هي هان جي انشاء الله اس ڪي ويريفڪيشن هوگي اور الله ڪي فضل و ڪرم سي ٺيڪ يعني ڪي ڪسي ڪو اپني بچي ڪي شادي ڪرواني هو يا ڪوئي بيمار هو جس ڪو ٽريٽمينٽ ڪا خرچه چاهيي. زندگي ڪي تمام شعبو مين هم ڪوشش ڪرتي هين ڪسي ڪي ڀي هيلپ هو جائي قانوني طريقي سي هيلپ هو جائي رشتي ڪي حوالي سي هو جائي جاب ڪي حوالي سي هو جائي ايمبولينس ڪي حوالي سي هو جائي روڊ ايڪسيڊنٽ ڪي حوالي سي هو جائي ووڪيشنل سينٽر ڪي حوالي سي هو جائي بچي ڪمپيوٽر سيکنا چاهتي اس حوالي سي هو جائي ڪسي ڀي حوالي مين. ٺيڪ يعني ڪي آپ رشتي ڀي ڪرواتي هين. جي. مجهي لگا ٿا جس ڪي يي ڪي جن ڪي رشتي هو چڪي هوتي هين خرچه افورڊ نهين ڪر پاتي تو ان ڪي جس شاديان ڪروائي جاتي هين. ايسي فيمليان ڀي هماري رابطي مين هين جو بلڪل ان ڪي پاس روزگار نهين هي ان ڪو هم منيمم ڇوٽي امائونٽ سي روزگار ڀي ڪروا ڪي ديتي هين. ڪيا بات هي ٺيڪ تو اڇا اس طرح ڪي ڪجهه ڪمپني سي يقينن آپ ڪا ڦر ڪنيڪشن هوگا ڪي جو جاب ليس هين حالانڪه پڙهي لکي ڀي بهت ساري لوگ اس طرح ڪي هوتي هين جن ڪي پاس بهت بڙي بڙي ڊگريز هوتي هين ليڪن سورس نهين هوتي پيسا نهين هوتا جس ڪي وجه سي بيچاري بس ڪجهه ڀي ڪرني پي مجبور هو جاتي هين. نهين ايسي لوگ هم سي رابطه ڪرين جو بچيان سلائي سيکنا چاهتي هين بيوٽي بيوٽيشن آج ڪل چل رها هي بيوٽي پارلر ڪي حوالي سي بيوٽيشن سيکنا چاهتي هين هم سي رابطه ڪرين هم انشاء الله تعالي ڪجهه ويب سائيٽس وغيره هين آپ ڪي اداري ڪي تو وو ڀي اگر آپ بتانا چاهين تو WWW Alsharif ORG www.alsharif.org اوڪي تو اس ويب سائيٽ ڪي ٿرو آپ سي رابطه ڪر لين يا هماري هيلپ لائن پي 1027 پي همين ڪال ڪرين ڊائريڪٽ هماري هيلپ لائن هي اور 24 آور ايڪٽو هي هم سي رابطه ڪرين اور ميرا اپنا موبائل نمبر هي 0300 221 7774. ٺيڪ اوڪي اڇا ايمبولينس اس وقت آپ ڪي پاس ڪتني هي؟ 45 ايمبولينسز هين. 45 هين جو ڪي پوري پاڪستان ۾ ڪام ڪر رهي هين جس في الحال؟ جو مني ڇوٽي گاڙي هين وو تو في الحال ڪراچي ۾ هي هين باقي بڙي گاڙي هين وو جيسي ڪوئي ڊيٿ باڊي لي ڪي جاني هي آئوٽ آف سٽي تو وو لي ڪي جاتي هين. ठीक, और अखराजात सारे आप खुद से बर्दाश्त करते हैं या फिर कुछ? नहीं, अखराजात हमारे ही हैं, लेकिन हम कुछ मिनिमम चार्जेस लेते हैं, मिनिमम अमाउंट है। आप जितना कोई अफोर्ड कर सके। जी, आउट ऑफ सिटी जो गाड़ी जाती है उसके मिनिमम पर किलोमीटर के हिसाब से चार्जेस लेते हैं। चलें, ये भी बड़ी अच्छी बात है। अच्छा राजा, तव्हां खां पुछणु चाहींदुसि, माशाल्लाह एतिरो सुठो ॻायो था ऐं एतिरो सुठो तव्हांजो अंदाज़ आहे, सो जॾहिं महफ़िल में परफॉर्म कंदा आहियो, केरु दिलि खोले तारीफ़ कंदो आहे त कीअं महसूसु कंदा आहियो? तमामु ख़ुशी थींदी आहे। पकी ॻाल्हि आहे न? पढ़ो बि पिया या सिर्फ़ु हाणे इन ई कम में आहियो? जी, पढ़ूं पिया। कहिड़े क्लास में आहियो? 8th class में। 8th class में। तव्हां ॿई दोस्त आहियो? झेड़ो कंदा आहियो पाण में? अच्छा, भला कॾहिं ईअं थींदो आहे त तव्हां ॻायो पिया, ख़बर पए त हिकिड़े जा सुर लॻा, हिकिड़े जा सुर न लॻा? हिक जेतिरी महिनत आहे। हिक जेतिरी महिनत आहे, ॿिए मिली करे तयारी कंदा आहियो। सो तयारी खे केतिरो टाइम ॾींदा आहियो? रियाज़त जे लाइ कंहिं महिल वक़्तु कढंदा आहियो? छो जो सुबुह जो त तव्हां स्कूल में हूंदो। सुबुह जो स्कूल मां मोटंदा आहियूं, पोइ जेको 2-3 कलाक रियाज़ कंदा आहियूं, जेकॾहिं स्कूल जी छुटी हूंदी आहे पोइ सुबुह जो 9 खां 10 बजे ताईं रियाज़ कंदा आहियूं। सही, मतिलबु उन ॾींहुं बि उन टाइम खे सही इस्तेमालु कंदा आहियो। माशाल्लाह, इहा बि तमामु सुठी ॻाल्हि आहे। चलो, इस तरह का अगर टैलेंट आपको मिल जाए कहीं जिसको सपोर्ट करना हो, तो उनके लिए कुछ इकदाम हैं या फ्यूचर में क्या आप सोच रहे हैं कि क्या क्या करने के इरादे हैं? नहीं, फ्यूचर में हम तो जो नई जनरेशन है जिस तरह की मेहनत कर रहे हैं, माशाल्लाह बहुत ज़्यादा टैलेंटेड है, इनकी आवाज़ है, सुथरी आवाज़ है और ये आने वाले वक्त के बहुत अच्छे इनको अच्छा मुकाम मिलेगा। तो हम भी देखते हैं इनको, अगर हमारे से कुछ हुआ इनके लिए तो हम बिल्कुल हम हाजिर हैं। और इस तरीके से हमारी कोशिश है कि न्यू जनरेशन जो भी है, जो प्रॉब्लम है किसी न किसी में शिकार है, तो हमसे रब्ता करें, हम इंशाल्लाह पूरी उसकी हेल्प करने की कोशिश करते हैं। क्या बात है, ये तो बड़ी अच्छी बात है कि आपने फ्यूचर के लिए भी बहुत कुछ सोच रखा है। अच्छा, अभी जितनी सर्विसेज हैं माशाल्लाह वो मेरे ख्याल से कि इस वक्त तो बहुत ही ज़्यादा काम किए, बहुत ज़्यादा अच्छा वर्क आप कर रहे हैं, लेकिन फ्यूचर के लिए आपने क्या सोचा है कि एम्बुलेंस सर्विस में मज़ीद इजाफा, हॉस्पिटल्स, स्कूल्स, क्या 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 बनवाने की आपने? मेरी सोच है कि ज़िंदगी के तमाम शोबे, यानी बच्चा पैदा होने से लेके मरने तक जितने शोबे हैं सब में काम किया जाए, सब में काम किया जाए। जो भी हमारे पास सवाल लेके आता है हम उसको लौटाए नहीं कि ये काम हम नहीं कर सकते, मेरी सोच है। और ये अदारा जो है पूरे पाकिस्तान में हर देही इलाके में पहुँचे। ठीक, तो कितने परसेंट आप कामयाब हो चुके हैं आपके ख्याल से? अल्लाह के फजल करम से मैं नहीं कहता, लोग कहते हैं कि आपने जो काम कर दिया एक साल में, ये पिछले 20 सालों में लोग काम नहीं कर सकते। एक साल में आपने इतना सारा काम कर दिया, लोग 20 सालों में इतना काम नहीं करते, ये लोग कहते हैं, लोगों की राय है। लेकिन मेरी कोशिश है इंशाल्लाह, क्योंकि हमारे अदारे में कोई चीटिंग का या फ्रॉड का कोई ऐसा मामला नहीं है, क्योंकि हम होनेस्ट अल्लाह की रज़ा के लिए और अल्लाह को हाथ नाजर जान के हल्फ लेके इस पर आए हैं कि इसमें हमने कुछ खाना नहीं है, इसमें देना है। सही। अच्छा, फैमिली कितनी सपोर्टिव है आपकी? यकीनन फैमिली मुझे फुल सपोर्ट करती है, मेरी मिसेज है मेरे साथ है, वोकेशनल सेंटर के जितने लेडीज़ शोबे हैं सब उसको देखती है। मेरा बेटा 4th class में पढ़ रहा माशाल्लाह, वो भी एक्टिव है, भाई एक्टिव है, फैमिली फुल सपोर्ट करती है। मतलब पूरी फैमिली आपकी माशाल्लाह एक्टिव है और आपको सारे सपोर्ट करते हैं, क्योंकि फैमिली के बगैर चलना मुश्किल नहीं, मुश्किल है। सही, बहुत ज़्यादा मुश्किल है। अगर फैमिली आपका साथ ना दे तो फिर तो आप। नहीं, इसमें मेरी वाइफ का बहुत अहम किरदार है माशाल्लाह। जितने लड़कियों के मामलात हैं, लेडीज़ के मामलात हैं, वो वही देखती है, क्योंकि मैं तो सुबह अपने बिजनेस में काम पे चला जाता हूँ, थोड़ा उसमें टाइम देना होता है, कुछ कमाएंगे तो खर्च करेंगे ना। सही, तो उसके बाद फिर वो देखती है सारे मामलात। ठीक, और कहते हैं ना कि हर कामयाब मर्द के पीछे एक औरत का हाथ होता है। पहले सुना था, अब रियल पता चल रियल में। लेकिन अक्सर लोग समझते हैं कि सिर्फ वो बीवी की ही हैसियत से औरत हो सकती है, लेकिन आपकी माँ, उस औरत के बिना भी आप आगे नहीं बढ़ सकते। आपकी बहन, उस औरत के बिना भी आप आगे नहीं बढ़ सकते। तो अगर फर्ज करो कभी किसी मर्द से ये कहा जाए कि भाई हर कामयाब मर्द के पीछे एक औरत का हाथ होता है, वो कहते हैं नहीं नहीं जी, हम तो खुद अपने बलबूते पे, यानी कि वो बीवी को क्रेडिट नहीं देना चाहते। मैं तो अपने वालिदैन को बहुत क्रेडिट दूंगा, जिनकी दुआओं से ये सब कुछ मैं कर रहा हूँ। और उसके बाद मेरी लाइफ, मेरी वाइफ है, मेरी बीवी है। खुला मैं कहता हूँ कि जैसे मुझे अपनी बीवी मिली, शायद ऐसे किसी मर्द को ऐसी बीवी ना मिली। क्या कहने, लाइफ पार्टनर आपका अच्छा हो फिर तो जिंदगी में। मेरी वो दोस्त भी है, वाइफ बीवी अपनी जगह, दोस्त भी है, और ये सारा अदारा चला रही है, इस अदारे की जनरल सेक्रेटरी भी है। ठीक, क्या कहना है, ये भी बड़ी अच्छी बात है। सो माशाल्लाह तव्हां बि इलाही सुठा, तव्हांखे वधीक केरु सपोर्ट कंदो आहे, केरु वधीक तव्हांजी मदद कंदो आहे, केरु तव्हांखे जिते ॾुखियाई महसूसु थींदी आहे, केरु अॻिते वधंदो आहे? को साथी दोस्त? उस्ताद ही है जी। इन के अलावा केरु न आहे? असांजो सॼो घराणो ई फनकार आहे माशाल्लाह। त ईअं थींदो आहे त घर वारा वरी कावड़ बाहिनि त ॻाइण वॼाइण में सॼो टाइम लॻाए वेठा आहियो, है न? न। अरे तव्हांजे घर में केरु केरु आहे जेको फनकार आहे? असांजो ॾाॾो तमामु सिंध जो सूफ़ी रागी हो माशाल्लाह। उन में मुंहिंजो उस्ताद आहे जेको असांखे पंहिंजो आहे, चाचो आहे उस्ताद साजिद सोलंकी ठीक, ऐं मुंहिंजो चाचो पाण ॻाए थो ठीक जी। सही। ऐं तव्हांजो माशाल्लाह तव्हांजो बाबा साईं? ان کان علاوه ڪو توهان جو ڀاء يا ڪا؟ چاچو آهي. چاچو آهي ماشاءالله مطلب ٻنهي جي خاندان ۾ تمام وڏا وڏا فنڪار موجود آهن زبردست سو هڪڙو ڪلام ٻڌائڻ چاهينداسين ڪهڙو ڪلام ٻڌائيندؤ؟ ڪلام هاڻ ڳائينداسين مذهبي حوالي سان جيڪو توهان جي سامهون پيش ڪنداسين. جي. ملڪ ۾. مذهبن ملڪ ۾ ماڻهو مجهايا، شيخي پيري بزرگي بيحد بلايا، ڪين وڙهي نمازون پڙهن ڪن مندر وسايا. سچل ڪينايا عقل وارا عشق کي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، منهنجو سجدو ان کي آ، منهنجو سجدو ان کي آ، جيڪو انسان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي، خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي، منهنجي حالت نه حورن سان، منهنجي حالت نه حورن سان، نه مان گلبان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي. رفيقن کي به رنجش يا رقيبن کي به ڪاوڙ، رفيقن کي به رنجش يا رقيبن کي به ڪاوڙ، ٻڌايو مان وڃان ڪاڏي، ٻڌايو مان وڃان ڪاڏي، ڪهڙي جهان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، منهنجي حالت نه حورن سان، منهنجي حالت نه حورن، نه مان شيطان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ، ايمان جو دستور پنهنجو، اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو، نه هوندو ئي ڪڏهن حافظ، نه هوندو ئي ڪڏهن حافظ بري بيمان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ، اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو، نه هوندو ئي ڪڏهن حافظ، نه هوندو ئي ڪڏهن حافظ بري بيمان جي پاسي. ڪو ارمان جي پاسي ڪو ڀڳوان جي پاسي، ڪو ارمان۔ انسان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ، جيڪو انسان جي پاسي. ۽ اڄ ڳالهه به اسان انسان جي ئي پيا ڪيون، ڳالهه به اسان انسانيت جي ئي پيا ڪيون ۽ انسان جا جيڪي بدلجندڙ رنگ آهن، انهن جي پيا ڪيون. سو هڪڙو مختصر بريڪ آهي، بريڪ ڏانهن وڌنداسين. ڏسندا رهجو سنڌ ٽي وي. منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. جي ويورز اگين welcome هڪڙو شارٽ بريڪ هيو ۽ بريڪ کان پوء اسان واپس اچي چڪا آهيون ۽ هاڻي مان چاهيندس ڇو جو هن مهل تائين اسان سوشل ورڪ جي ڳالهه ڪئي ۽ ماڻهن جي خدمت جي ڳالهه ڪئي پر هتي سڀ کان وڏو اهو سوال به اٿي ٿو ته اسان وٽ ڏسو ڇيپا ڇيپا آهي يا ايڌي فائونڊيشن آهي انهن جون ايمبولنس هتي ورڪ ڪن پيون عبدالستار ايڌي صاحب ماشاء الله عبدالستار ايڌي صاحب اهو شخص هيو جنهن هڪ ائين سمجهو ته روڊ تان ڪم ڪرڻ جو آغاز ڪيو ۽ ايڏي وڏي تنظيم جوڙي ماڻهن جي ايتري وڏي خدمت ڪئي ۽ دنيا ۾ هن مهل ان جو نالو فيمس آهي سو افسوس جهڙي ڳالهه اها آهي ته هتي باقي جيڪي تنظيمون جوڙيون وڃن ٿيون انهن کي ڊونيشن به الائي گهڻي ٿي ٿئي، ماڻهو فنڊ به الائي گهڻا ٿا ڏين، بلڪه ڪجهه ماڻهو ته ايترا ماشاء الله سٺا آهن جيڪي انهن کي اسپتالون به قائم ڪري ٿا ڏين، اسڪول به ٺاهي ٿا ڏين، باقي جيڪا مدد جيتري انهن کان پڄي ٿي ڪن ٿا، پر انهن شين کي اوڙي طريقي سان يوٽيلائيز نه ٿو ڪيو وڃي، سو ڇو نه ٿو ڪيو وڃي، ڪهڙا اهڙا اقدامات کڻڻ کپن، اهي منهنجي خيال ۾ ته سائين جن ئي ٻڌائي سگهندا پرويز صاحب. تو سر کيون هماري پاس کيون چيزون کو يوٽيلائيز نهين ڪيا جاتا، مطلب هماري پاس ديکين آپ جتني زياده تنظيمين ورڪ ڪر رهي هين اس وقت. ان کو بهت زياده فنڊنگ ڀي هوتي هي يه مسئله نهين هي ڪي ڀئي لوگ ڊونيٽ نهين ڪرتي يا ڪڇ ان کو ديتي نهين هي ڪيون هم يوٽيلائيز نهين ڪرتي يا اس طريقي سي چيزون کو ڪيون نهين منظر عام پر لاتي جس طريقي سي لانا چاهيي. اچھا سوال کيا يوٽيلائيز نهين ڪرتي تو ان کي اپني پراپرٽيان تو بنتي هي نا. اچھا وو تو بنتي هي لازم هي. جب اپني پراپرٽيان بنائين گي تو يوٽيلائيز ڪم هوگا ليڪن مين ني اس لئي آپ سي پهلي عرض ڪي نا ڪي هم ڪسي ڪي اوپر تنقيد نهين ڪرتي هم اپني اصلاح ڪي ڪوشش ڪرتي هين هم ني ايڪ حلفيه ديکو حلفيه ايڪ اقرار ڪرنا آن ايئر ڪي هم اس سسٽم مين ڪڇ ديني ڪي لئي آئي هين اڇا لوگ اين جي او جوائن ڪرتي هين ڪي همين ڪيا ملي گا. ڪيا ملي گا صحيح. ليڪن هماري يهان ايسا نهين هي همارا جو ميمبر آتا هي ميمبرشپ هماري هم ليتي هين هماري پاس آتي هين ورڪر آتي هين هم انهي يهي بات ڪهتي هين ڪي آپ ني جو ملي گا وو آپ ڪي سيلري ملي گي آپ پيڊ اسٽاف هين آپ ڪو سيلري ملي گي ليڪن اس ڪي علاوه آپ ايڪسٽرا ڪام نهين ڪر سڪتي جيسي چيٽنگ هي يا ايڪسٽرا مريض سي پيسي لي ليي ڪسي اور جگه سي پيسي لي ليي اس طرح ڪا ڪام نهين ڪرين گي. ليڪن آپ ڪي تنظيم ڪو ڇوڙ ڪي اگر هم اس وقت پوري پاڪستان ڪي اسپيشلي بات ڪرون تو بهت ساري تنظيمين ڪام ڪر رهي هين اور بهت زياده فنڊنگ ڀي ان ڪو هو رهي هي ليڪن اس طريقي سي ان چيزون ڪو استعمال نهين ڪيا جاتا اس حوالي سي آپ ڪا ڪيا اوپينين نهين ويسي ڪر رهي هين ڪڇ لوگ ڪام ڪرتي هين ليڪن اب ظاهر ڪڇ لوگ ها اب هر چيز مين ڪميان ڪوتاهيان تو هوتي هين ليڪن اب ڪسي پي تنقيد ڪرنا مين بهتر نهين سمجهتا ليڪن اب مين يهي ڪهون گا اگر ڪسي مين ڪوتاهي هي وو اپني ڪوتاهي ڪو پورا ڪرين اور بجائي ڪي هم دوسرو پي ڊپينڊ ڪرين گورنمينٽ همين سپورٽ ڪري يا دوسري اين جي اوز ڪام نهين ڪرتي ايسا نهين اپني آپ ڪو آگي پيش ڪرين اپني آپ ڪو آگي لائين ڪام بڙهائين ڪام ڪرين لوگون ڪي هيلپ ڪرين تو يه نهين ڪي ڪسي ڪي پيسي the ڪي هيلپ ڪي جا سڪتي هي ايڪ بندا ڪسي مسئلي مين پريشان هي تو قانوني مشورا چاهيي اڇا قانوني مشورا the دين تب ڀي اس ڪي هيلپ هو سڪتي هي. صحيح يعني ڪي مدد ڪي لئي ڪسي تنظيم ڪي ضرورت نهين هي. جي جي بلڪل مين تو سمجهتا هون ديکو ميري تمام لوگ جتني ڀي آن ايئر همين سن رهي هين وو سمجهو هماري ميمبر هين ڪسي ڪو ڪوئي تڪليف هي وو همين رابطه ڪري ان ڪي پڙوس مين ڪوئي پرابلم هي ڪسي ڪو يا ڪسي بچي ڪا ڪوئي پرابلم هي ڪوئي ان ڪا ڪورٽ ڪا ڪوئي ميٽر هي يا ڪوئي پراپرٽي ڪا ميٽر هي جو ان ڪو سالو نهين هو رها سمجهه نهين آ رها تو ضروري نهين ڪي هم پيسي the ڪي حل ڪرين هم ان ڪو اڇا مشورا ڀي the سڪتي هين اڇا راستہ ڀي دکا سڪتي هين. يعني ڪي اڇا مشورا دينا ڀي ڪهتي هين ڪي صدقه جاريه هي آپ ڪوشش ڪرين ڪي چلو آپ پيسي ڪي مدد نهين ڪر سڪتي آپ ڪسي ڪو گهر نهين بنا ڪي the سڪتي ليڪن آپ اتني مدد ڪر دين ڪي ڪم از ڪم اس بيچاري ڪي زندگي برباد هوني سي بچ جائي ليڪن يهان پر سب ڪڇ الٽا هي چلتا هي بلڪه بهت ساري بڙي معذرت ڪي ساٿ ڪي پاڪستان مين بهت ساري ايسي تنظيمين ڪام ڪر رهي هين جو ڪي سرڪاري طور پر رجسٽر ڀي نهين هي اور ان ڪي لئي ڪوئي چيڪ ان بيلنس نهين هي جس ڪي وجه سي يقين ڪرين بهت ساري لوگون ڪا ايمان خراب هو گيا هي اب وو ڊونيٽ ڪرنا ڀي پسند نهين ڪرتي ايسا هي ڪي نهين هي بلڪل ايسا هي هي ذاتي آبزرويشن اس حوالي سي. ليڪن هم ني اپنا اداره جو هي مين اپني بات ڪرتا هون هم ني پهلي اپنا اداره رجسٽر ڪروايا هي ٺيڪ هي الشريف فاؤنڊيشن ڪي نام سي اس ڪي بعد تمام اس ڪي جو رڪوائرمينٽ هي وو پوري ڪي هين ابهي ڀي ڪڇ هماري فارملٽيز چل رهي هين جتني گورنمينٽ ڪي اس سي رليٽيڊ اداري هين سب ڪو هم ني لکا هوا هي اور اس مين هم اس پي ان سي رابطي مين هين تاڪه هماري يهان ڪسي ڀي جگه ڪوئي مس انڊرسٽينڊنگ نه هو اور ڪوئي ڀي ايسا ڪام هم نه ڪر گذرين جو قانون ڪي خلاف هو قانون ڪي اندر رهه ڪي هم ڪام ڪرين اور جتنا اڇي سي اڇا ڪام ڪر سڪين. उसकी कोशिश करें, क्योंकि 100% तो कोई भी बंदा नहीं हो सकता, लेकिन अच्छे काम की कोशिश ज़रूर कर सकते। ठीक। अच्छा, अगर ओवरऑल देखा जाए, दुनिया में बाकी ममालिक की बात की जाए तो इस तरह के जो छोटे छोटे मसाइल होते हैं वो हुकूमत की जिम्मेदारी होती है। जी बिल्कुल। लेकिन हमारे यहाँ कुछ ऐसा काम नहीं है, उल्ट है। तो हुकूमत को ऐसा क्या करना चाहिए, कौन से ऐसे इकदामात होने चाहिए कि हमें इस तरह की किसी तंजीम की ज़रूरत ना पड़े, हमें किसी के सहारे की ज़रूरत ना पड़े, या हम मुंतज़िर ना रहें कि भाई ये तंजीम आगे आएगी हमारी मदद करेगी या दूसरा कोई सिलसिला। तो इसके लिए एजुकेशन मेन चीज़ है। गवर्नमेंट को चाहिए एजुकेशन में तवज्जो दे। देखें, हमें अगर शऊर है तो हम सब कुछ कर सकते हैं, हमें शऊर की आगाही नहीं है, हमें पता नहीं है तो हम किसी को क्या बता सकेंगे। इसके लिए एजुकेशन पर जितना जोर दिया जाए, फोकस जितना किया जाए वो कम है। ठीक, चलें, ये भी बड़ी अच्छी बात कही कि हुकूमत को भी कुछ जिम्मेदारियां अपनी अदा करनी चाहिए। अगर स्पेशली तालीम को ही बेहतर बना दिया जाए तो बहुत सारे मामला खुद ब खुद हल हो सकते हैं। ठीक। और दूसरी बात, बीच में आपने एक बात कही थी कि भाई आजकल हम डिपेंड बहुत ज़्यादा कर रहे होते हैं कि इस इंसान को काम करना चाहिए, उस इंसान को काम करना चाहिए। जितने लोग आपको इस वक्त देख रहे हैं उनको आप क्या सजेशन देना चाहिए कि चाहेंगे कि मतलब अगर मैं ये कहना चाहूँगा कि खुदारा किसी के ऊपर तनकीद नहीं करें कि यार फलां आया था, उसने ये नहीं किया, उसने ऐसा काम कर दिया, उसने उल्ट किया। किसी ने जो भी काम किया, थोड़ा काम किया, ज़्यादा किया, उसे अप्रिशिएट करें, उसकी हेल्प करें। ठीक है, अगर आप दूसरों को दूसरा काम नहीं कर रहा तो आप उससे बढ़ के काम करने की करके दिखाएं, यार आपने काम नहीं किया, हमने किया है। अब होता क्या है कि तंजीमों के अंदर लोग आ जाते हैं, जो फलां सदर था उसने कुछ नहीं किया, फलां जनरल सेक्रेटरी था उसने किया, आप आगे आ जाओ, आप करो। अब बजाय इसके कि उसने अच्छा काम नहीं किया आप घर बैठ जाते हैं, ऐसा नहीं है। आप बराबर आएँ, काम करें, आपकी एबिलिटी है, आप आगे आएँ। तो किसी को तनकीद करने के बजाय खुद आगे बढ़ चढ़ के पेश करें। तो मेरा भी सिलसिला कुछ ऐसा ही था, मैं काफ़ी NGO से पहले काम किया, तो जो मैं चाह रहा था वो हो नहीं पा रहा था, तो फिर मैंने अपना प्लेटफॉर्म मुंतखब किया। अब अपने प्लेटफॉर्म पे मैं अपनी मर्ज़ी से काम कर रहा हूँ। अब मुझे पता है कि ये इस अदारे का नाम मेरे वाला साहब से मुंसलिक है, मैंने इस अदारे के लिए अच्छे से अच्छा काम करना है, स्टाफ को अच्छी तरबियत देनी है, और जो हमारे स्टूडेंट हैं उनको प्रॉपर महाना की बुनियाद पर हम एक लेक्चर देते हैं ताकि वो गुटखा पान छालिया नहीं खाएँ। यानी कि काउंसलिंग जी, काउंसलिंग प्रोग्राम हम करते हैं, एक लेक्चर देते हैं। बच्चियां हैं उनको आने वाली अज़वाजी लाइफ के मतलब, मेरी मिसेज है जनरल सेक्रेटरी भी अदारे की, उनको अवेयरनेस देती है कि माँ बाप की क्या रिस्पेक्ट है। तो इस तरीके से छोटे बच्चे हैं साल जो 15-16 साल की एज के, इससे कम है, उनको अवेयरनेस प्रोग्राम देते हैं कि बेटा आपने ऐसा करना है, ऐसा करना है, यानी अच्छाई के मतलब, क्योंकि ये जो एज ऐसी होती है कि इसमें बच्चे किसी भी जगह बल्कि मुझे याद है कि जब हम लोग बचपन में, खैर अभी भी बच्चे ही हैं, तो जब किताबें पढ़ते थे तो इस तरह के चैप्टर्स हुआ करते थे कि जिसमें हमें दूसरों की मदद करने की तलकीन की जाती थी। फिर असातिज़ा हमसे पूछते थे कि अब आपको क्या करना चाहिए, आपने इससे क्या सीखा, तो वो तरबियत हमारी वहीं से शुरू हुई और इस वजह से थोड़ी बहुत चीज़ें हमारे दिल के अंदर आ गई। लेकिन अगर हम इस जनरेशन की बात करें तो स्कूल हो या सोसाइटी हो, इस तरह की कोई भी मदद इन बच्चों की नहीं कर रही कि इनके दिल में भी कोई इस तरह के जज्बात डाले जाएँ कि भाई ये भी दूसरों की मदद कर सकें। हमारे सिलेबस में वो बात नहीं कि उनको इस तरीके से तलकीन की जाए, समझाया जा सके कि आप, या उनके जहनों में कोई चीज़ फिट की जा सके कि भाई इस तरीके से आप दूसरों की हेल्प कर सकते हैं। मैं समझता हूँ सबसे ज़्यादा जो इसमें तरबियती प्रोग्राम के हवाले से माँ की गोद है। बच्चा छोटा है, बड़ा होता है, माँ की अगर उसे अच्छी तरबियत मिलती है, हम एजुकेशन को फोकस करते हैं। एजुकेशन के साथ साथ ये काउंसलिंग, ये मुआशरा, ये दूसरी बुराइयाँ अच्छाइयाँ, ये बताना पेरेंट्स का काम है। और जो छोटा बच्चा है उसके दिमाग में जो चीज़ हम फोकस कर देंगे यकीनन वो आगे निकलेगी। ठीक है, अब हम एजुकेशन पे फोकस करते हैं, कुरान की तरबियत से बहुत पीछे चले जाते हैं। बल्कि आजकल तो है ही नहीं। बिल्कुल है नहीं, दुनियादारी की तरबियत से पीछे चले जाते हैं। हमें यह है कि हमारा बच्चा एजुकेशन इंग्लिश स्कूल में पढ़े, अच्छे अच्छे स्कूल में पढ़े, ठीक है, वो एजुकेशन ज़रूरी है, लेकिन उसके साथ साथ ये तमाम चीज़ें, दुनियादारी के जो मामलात हैं, फैमिली को कैसे देखना है, आपके पेरेंट्स की कैसे इज्जत करनी है, आपके ताया हैं, चचा हैं, फैमिली के दूसरे लोग हैं, उनकी कैसे रिस्पेक्ट करनी है, तो सब बताना माँ का बाप का फ़र्ज़ है। ठीक है, लेकिन ऐसा नहीं होता। मैंने बहुत बच्चे ऐसे देखे हैं जो बहुत एजुकेटेड हैं लेकिन उनको पता नहीं अपने अम्मा। असल में क्या है ना कि आजकल ज़माना कमर्शियल हो गया है, हर कोई बस कमाने के चक्कर में लगा हुआ है और दुनिया समझती है कि हम पैसा दे रहे हैं बच्चों को तो सब कुछ हमने दे दिया। ऐसा नहीं है, पैसे के साथ साथ अच्छी तरबियत होना ज़रूरी है। सही, तो मेरे ख्याल से फिर यही वजूहत हैं कि हम सेल्फियाँ बनाना ज़्यादा बेहतर महसूस करते हैं बजाय इसके कि हम किसी को उठा लें और किसी जगह पर पहुँचा दें। अच्छा, ये बच्चे भी हमारे साथ मौजूद हैं। अच्छा, तव्हांजे घर में छा माहौल आहे पढ़ाई वारे पासे ॾांहुं? माउ पीउ तव्हांजे कीअं तव्हांखे सम्झाईंदा आहिनि त तव्हांखे छा करणु खपे? राग त असांखे विरसे मिलियो आहे। राग त आहे माशाल्लाह जी। बाक़ी पढ़ाई पंहिंजे टाइम त राग पंहिंजे टाइम ताईं। कुझु अहिड़ा असां वटि आहिनि जेके इंजीनियर बि आहिनि, ٽيچر به آهن. ماشاءالله ماشاءالله. ڪجهه پڙهندا به آهن. صحيح سو اوهان ۾ خدمت جو جذبو آهي ٻين جي خدمت ڪندا آهيو سچي ٻڌائجو ڪندا آهيو؟ جي ها. ڪهڙي طريقي سان ڪندا آهيو؟ بس ڪو مهمان اچي وٺي اوطاق تي ماني ٻاني کارائجي. اي هي اها ته سڀ کان بهترين خدمت آهي اسان جي توهان به ڪندا آهيو؟ جي ها. زبردست اها به سٺي آهي اڇا ايڪ زمانه ٿا مجهي ياد هي ڪي جب فرض ڪرين ڪوئي اجنبي انسان گذرتا ٿا راستي سي تو اس ڪو ڀي پاني پلائي بنا وهان سي اگر ڪوئي گذر جائي تو بڙا معيوب اس بات ڪو سمجها جاتا ٿا اور آج ڪل تو صحيح کها ليڪن ليڪن مين اپني متعلق ڪهه سڪون گا ڪي ميري پاس پراپر مين ني گيسٽ هائوس رکها هوا هي جو ايسي مهمان آتي هين ان ڪو اڇا کانا اڇي رهائش اور اس ڪي علاوه ميري جتني ڀي اسٽوڊنٽ هين ان ڪي لئي ڀي جو منرل واٽر پاني هم اپني لئي استعمال ڪرتي هين وو اسٽوڊنٽ ڀي وهي پاني پيئين گي. ڪيا بات ٺيڪ هي همارا اسٽاف هي هم اگر جو کانا کاتي هين تو اسٽاف ڪو ڀي بعض اوقات هم ڪوشش ڪرتي هين کاني ڪا ٽائم هي چلو وهين منگوا لو تو اپني اسٽاف ڪو برابر ڪڀي ان ڪو ڊيگريڊ نهين ڪيا. ڪيا بات اور مهمانون ڪي اتني الله ڪي فضل و ڪرم سي رحمت هي ڪي ڪوئي دن ايسا نهين هي ڪتني مقام ڪرني ڪي باوجود جو گهر ڪي جو ريليٽو هي دوسري وو مهمان آئي اور جس دن مهمان نهين آتي هم دونون ميان بيوي پريشان هوتي هين آج ڪيون آج مهمان ڪيون نهين آئي ڪيا وجه هي. ڪيا بات هي مطلب خدمت ڪا اتنا جذبه آپ رکتي هين ڪي آپ ڪي ليي اور آج فرائيڊي هي اور آج ميرا 3 بجي سي لي ڪي 8 بجي تڪ پبلڪ ڊي هي يعني ميرج بيورو ڪي حوالي سي ديگر معاملات ڪي حوالي سي مين اپني هيڊ آفيس مين خود بيٺتا هون تو اگر آپ اگر ڪبي وزٽ هو آپ ديکيي گا آن ايئر دکائين مين سمجهتا هون 100 سي زياده لوگ وهان بيٺي هونگي لائن مين لگ ڪي بيچاري ڪوئي ڪهان سي آتا هي ڪوئي ڪهان سي آتا هي ايڪ اڇي اميد لي ڪي اور هم الله پاڪ سي دعا گو هوتي هين ڪي يا الله پاڪ هم تو ڪوشش ڪر هي رهي هين ليڪن آپ ڪا وسيله ڀي هماري ساٿ هو جائي اور دعائون ڪي صدقي آني سي پهلي ان ڪي معاملات حل هو جائين تو یہ مهمان وازي تو هماري هڊون مين هماري جوڙون مين بيٺي هوئي هي ڪي هم چاهتي هين اور مهمان وازي تو الله پاڪ ڪي ايڪ رحمت هي اگر همين سمجھ آ جائي تو. صحيح ڪيا بات هي سو هڪڙو ڪلام توهان کي ٻڌنداسين ڪهڙو ڪلام ٻڌائڻ چاهيندو. صوفين جي شان ۾ توهان جي سامهون پيش ڪيون ٿا. جي. صوفيء صاف ڪيو. صوفيء صاف ڪيو ڌوئي ورق وجود جو. هو تيئن پوء تيئن جيئري پسڻ پرينء جو. صوفيء جي سوز ساز کي سمجهڻ ته ڏکيو آ. صوفيء جي ساز کي سمجهڻ ته ڏکيو آ. صوفيء جي ساز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. هو ڪير اسان جي ٿو اندر ۾ پيو ٻولي، اندر ۾ پيو ٻولي. ڪير اسان جي ٿو اندر ۾ پيو ٻولي، اندر ۾ پيو ٻولي، اندر ۾ پيو ٻولي. آج آواز کي سڏ ڪيو آ، آج آواز کي سڏ ڪيو آ. هن عشق جي انداز کي سمجهڻ ته ڏکيو آ. تمام بهترين ماشاءالله جي ويورز ان سان گڏ وقت آهي هتي هڪڙي مختصر بريڪ جو سو بريڪ ڏانهن وڌنداسين ملون ٿا بريڪ کان پوء. منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ منهنجي سنڌ کي سلام سلام سنڌ. جي ويورز هڪڙو مختصر بريڪ هيو بريڪ کان پوء اسان واپس اچي چڪا آهيون سو گفتگو جي سلسلي کي اسان اڳتي ڪنٽينيو ڪنداسين پرويز صاحب موجود آهي سو هن مهل تائين اسان جي انسانيت جي خدمت جي حوالي سان ڳالهه ٻولهه هلي پئي ۽ ڪهڙي نموني سان توهان مدد ڪري سگهو ٿا، اهي ڪهڙيون شيون هجڻ کپن جيڪي انسان جي زندگي ۾ هجڻ کپن. سو هن مهل تائين اسان ڪافي ان حوالي سان ڪچهري ڪري چڪا آهيون. پروگرام ۾ بس ٿورو ئي ٽائيم باقي آهي سو ڇو جو توهان آپ لوگ ماشاء الله اتني زياده اس وقت اتنا زياده ڪام ڪر رهي هي تو آپ سي يه ضرور ڪيونڪه دنيا سي به مين اپيل ڪرونگي ڪه اس طرح ڪي اداري اگر ڪام ڪر رهي هي اس وقت تو اگر آپ جتني به مدد ڪر سڪتي هي آپ ان ڪي مدد ڪرين آپ ان ڪي هيلپ ڪرين. تو لوگ آگي آتي هين ماشاء الله هم يه نهين ڪه سڪتي ڪه ڪوئي ڀي آگي نهين آتا ڪيونڪه ابهي ڀي انسانيت باقي هي تو اگر ڪوئي فرض ڪرين ايمبولنس وغيره يا ڪوئي اس طرح ڪي چيز آپ ڪي اداري ڪو دينا چاهي تو ڪيا ڪيسي the سڪتا هي ڪيا طريقه ڪار جو ڀي هماري هيلپ ڪرنا چاهتا هي هماري اداره وزٽ ڪري هماري ويب سائيٽ وزٽ ڪري اور هم سي رابطه ڪري هماري پاس آئي اور انشاء الله تعالي هم اسي ويلڪم ڪهين گي اور ايمبولنس دينا چاهتا هي، ويل چيئر دينا چاهتا هي، سلائي مشينين دينا چاهتا هي يا بچيون کي هم شادي ڪرواتي هين اجتماعي اس ڪي ليي دهيج دينا چاهتا هي، اس مين کانا دينا چاهتا هي، زندگي ڪي مختلف شعبو مين جو ڀي ڪپڙي وٽ ايور ابهي جو سيزن گذرا هي سردي ڪا اس پي ڀي ڪپڙي سلائي ڪر ڪي ڊسٽريبيوٽ ڪيي هين غريب بچون ڪو غريب فيمليز ڪو تو وٽ ايور ڪوئي ڀي ڪسي ڀي چيز ڪي هيلپ ڪرنا چاهتا هي تو همارا اداره ويلڪم ڪهي گا اور بلڪه ان ڪو ايڪ پليٽ فارم مهيا ڪري گا اور خود اگر آ ڪي اپني هاٿ سي ڊسٽريبيوٽ ڪري اور همين اور اچھا لگي گا. صحيح يعني ڪه بجائي اس ڪي ڪه اگر فرض ڪرين ڪجھ لوگ ڪهتي هين ڪه ڀئي همين ڪسي ڪي اوپر ٽرسٽ نهين تو اگر آپ خود سي دينا چاهين تو يه آفر تو ميري خيال سي بهترين هي ڪه اپني هاٿون سي آپ لوگون ڪو دين جتنا ڀي آپ the سڪتي هين زياده ڪم جتنا ڀي the سڪين تو بهت ساري لوگ اس وقت ديک رهي هين اميد ڪرتي هون ڪه اب وو مزيد آپ ڪي هيلپ ڪر سڪين گي آپ ڪي مدد ڪر سڪين گي اچھا اس اداري ڪو جوڙنا اور آپ ڪي زندگي مين ماشاءالله آپ اتنا اچھا ڪام ڪر رهي هين تو سب سي زياده سپورٽ ڪس ڪي رهي آپ ڪو؟ سپورٽس دعائون ڪي هي والدين ڪي دعائين اور زياده جو تعاون هي وہ ميري وائف ڪا هي ميري بيوي ڪا هي. صحيح ماشاءالله يعني ڪه سب سي زياده سپورٽ آپ ڪي وائف ني ڪيا. هان جي جيسي گهر مين ڪوئي سائل آتا ٿا ڪسي ڪام ڪي ليي تو انهون ني سپورٽ ڪيا نهين تو عام عورتين جي ڪيون آيا هي ڪس ليي آيا هي مثال مهمان نوازي دوسري تيسري معاملات ليڪن انهون ني مجهي سپورٽ ڪيا هي تو اس سي پهر ميرا ڀي حوصله بڙها اور جيسي پهلي مين رشتي ميرج بيورو ڪي حوالي سي ڪسي لڙڪي ڪي تصوير آ جاتي ٿي يا ڪسي ڪي ڊيٽا آ جاتا ٿا تو عورتين اڪثر شڪ ڪرتي هين يي ڪس ڪي تصوير هي ڪيون ڪيسي تو الله ڪي فضل ڪرم سي انهون ني ميري همت بڙهائي انهون ني بولا نهين آپ مين آپ ڪي ساٿ هون تو ابهي ايڪ وقت هي ڪي وو ميري سي زياده وو ايڪٽو هي اس ڪام مين. ٺيڪ مطلب آپ ڪي بيگم تو ماشاءالله اس ڊپارٽمينٽ ڪو بڙي بخوبي نڀاتي هونگي ڪيونڪه خاتون هي تو ان ڪي آبزرويشن پي خواتين ڪي ڪجھ زياده هي ميري خيال سي ڊيپ هوتي هي مردون ڪي مقابلي ۾ خاص ڪر جب رشته ڪروانا هو تو. هان جي ليڪن فائنل ميري اداري ڪا ڪوئي ڀي ڪام هي تو فائنل ڊسيزن ميرا هوتا هي ڪسي بچي ڪا ايڊميشن هي ڪوئي اپليڪيشن اپروو ڪرني هي تو پهر اپني دماغ سي هم اور اس ڪي علاوه هماري دو رڪني ڪميٽي هوتي هي جو ڀي ميٽر هوتا هي اس ڪو ڊسڪس ڪرتي هي اس ڪي ويريفڪيشن ڪرتي هي انڪوائري ڪرتي هي اس ڪو مارڪس ديتي هي ڪي يي ڪام هم ني ڪرنا هي تو اس ڪي بعد پهر وو همارا اڪائونٽس ڊپارٽمينٽ مين جاتا هي تو اس طرح. چلين جي بهت شڪريه ٿينڪ يو سو مچ آپ ني اپنا خاص وقت ديا بهت اچھا لگا آپ سي گفتگو ڪي آخر مين اگر ويورز ڪو ڪوئي پيغام دينا چاهين تو آپ the سڪتي هين. هان بلڪل پيغام دينا چاهون گا ڪي خدارا اپني ليي اپني انسانيت ڪي ليي اپني اسلام ڪي ليي اپني مذهب ڪي ليي پوري انسانيت ڪي ليي ڪجھ ڪام ڪرين هم دوسرون پي ڊپينڊ نه ڪرين ڪي دوسري نهين ڪرتي اپني آپ ڪو بڙها چڙها ڪي پيش ڪرين اور دوسرون ڪي اوپر تنقيد نه ڪرين جيسي هماري گورنمينٽ ڪجھ نهين ڪرتي هماري ايم اين اي ايم پيز ڪجھ نهين ڪرتي وو نهين ڪرتي آپ ڪوشش ڪرين. एनजीओ कोशिश करें, हम हमारी जो अफरादी कुव्वत है वो हम उसमें खर्च करें और अल्लाह के फजल करम से कोई ऐसा काम नहीं है जो हम नहीं कर सकते। क्या बात है। चलें जी, बड़ा अच्छा पैगाम आपने दिया, अगेन बहुत बहुत शुक्रिया आपका। ऐं अव्हां ॿई माशाल्लाह तमामु बहितरीन तव्हांजो आवाज़ आहे, तव्हांजो अंदाज़ आहे, सो ॾाढा मशहूर आहियूं, थोराइता आहियूं तव्हांजा, तव्हां हिते आयो ऐं तव्हां पंहिंजो आवाज़ ऐं सुठो आवाज़ असांजे व्यूअर्स खे ॿुधायो। सो अञा फ्यूचर में इन ई फील्ड में रहंदो या कुझु ॿिया बि ख़्वाब ॾिठा आहिनि त डॉक्टर ठहंदुसि, इंजीनियर ठहंदुसि, या बसि सिंगर ई रहणो आहे? असांखे बसि सिंगर ई रहणो आहे। सिंगर ई रहणो आहे, पकी ॻाल्हि आहे। जी। इहा बि तमामु सुठी ॻाल्हि आहे जो सिंगर ई रहणो आहे। असांजो नेक तमन्नाऊं असांजी पूरे सिथ जूं तव्हां सां गॾु आहिनि, तव्हां कामयाबु थियो, अलाह साईं तव्हांखे सुठी मंज़िल ॾिए ऐं जेको तव्हां ख़्वाब ॾिठो आहे अलाह साईं तव्हांखे उते पहुचाए। ऐं माशाल्लाह तव्हांजो पूरो हिकिड़ो घराणो आहे, अलाह कंदो तव्हांजे घर मां अञा ॿिया बि जेके फ़र्द आहिनि उहे बि माशाल्लाह हिन फील्ड में ईंदा, सो होपफुल आहियूं। ऐं माशाल्लाह हीउ नंढड़ो बि कमाल आहे, लाजवाब, यकीन कयो। ऐं जॾहिं हिनखे मां स्टार्ट में जॾहिं प्ले कंदे ॾिठो त यकीन कयो उन वक़्त मां हैरान हुयुसि, वरी विच में जॾहिं असां ब्रेक पिया वठूं, विच में जेके कुझु वेरिएशन्स एतिरियूं ख़ूबसूरत हुयूं, यकीन कयो मां अच्छा एतिरो टैलेंट आहे हिन में, सो ज़बरदस्त। और आसिफ साहब तो माशाल्लाह, लेकिन आज इनका तालमेल भी बड़ा अच्छा था, so thank you so much Asif साहब, मोहरम साहब। ऐं अव्हां जा बि थोराइता आहियूं, माशाल्लाह तमामु बहितरीन तव्हांजे अंदरि बि टैलेंट आहे, अलाह साईं अव्हांखे वॾी कामयाबी ॾे। ऐं अव्हां जा बि मशकूर आहियूं, thank you so much. आख़िर में अव्हां खां हिकिड़ो कलाम ॿुधंदासीं ऐं व्यूवर्स उमेद कयां थी त अॼोको प्रोग्राम अव्हां सभिनी खे तमामु घणो पसंदि आयो हूंदो। इंशाअल्लाह ज़िंदगी साथ ॾिनो त सूमर ते अव्हां सभिनी सां मुलाक़ात थींदी, तेसीं ताईं पंहिंजो तमामु घणो ख़्यालु रखिजो ऐं जेकॾहिं मदद करे सघो था जंहिंजी बि थोरी कयो या घणी कयो, कंदा कयो, छो जो इहे ई ज़िंदगी जा उसूल आहिनि। ऐं ज़िंदगी में कॾहिं न कॾहिं इंसान खे कंहिं सहारे जी ज़रूरत पवंदी आहे। इहो न आहे त माण्हू बिल्कुलु कंहिंजे बैसाखी ते हले, पर जेकॾहिं सहारो किथे मिले थो या कंहिंखे ॾेई सघो था त पोइ सहारो बणिजो। सो इंशाअल्लाह मुलाक़ात थींदी, तेसीं ताईं पंहिंजी मेज़बान शाजी करीम जिलानी पूरी टीम खे ॾींदा इजाज़त। अल्लाह हाफ़िज़। अखियों तो में सजन तू अखिल में आए, अखिन के अब्दुल लतीफ जे पाई ना पाई, ही अखियों अज ताईं आहिनि तुंहिंजे आसिरे। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। दिल आए अड़ी तो यार सनम, मूंखे तुंहिंजो कसम तुंहिंजे सिर जो कसम। حسن جو عنصر ڪونه پسان، هڪ تو کان سوا ٻيو ڪنهن کي پسان. تنهنجي حسن جو عنصر ڪونه ڏسان، هڪ تو کان سوا ٻيو ڪنهن کي پسان. ڪيئن تو بن جاني مان جڳ ۾ هسان، ڪيئن تو بن جاني مان جڳ ۾ هسان. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم. ارشاد کي عشق انعام ٿيو، تنهنجي گولن جو به غلام ٿيو. ارشاد کي عشق انعام ٿيو، تنهنجي گولن جو به غلام ٿيو. تنهنجو فيض فخر تي عام ٿيو، تنهنجو فيض فخر تي عام ٿيو. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم. ارشاد کي عشق انعام ٿيو، تنهنجي گولن جو به غلام ٿيو. ارشاد کي عشق انعام ٿيو، تنهنجي گولن جو به غلام ٿيو. تنهنجو فيض فخر تي عام ٿيو، تنهنجو فيض فخر تي عام ٿيو. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي تنهنجو قسم، تنهنجي سر جو قسم، دل آئي اڙي توسان يار صنم. مون کي